منهنجي ڳالهه ته ٻڌ. بيهه ته شهزادا. اڄ تون مون کي سچي ڳالهه ٻڌائيندو هج ته تون مون کي فلمن وارن وٽ ڪڏهن وٺي ويندو هجين. جيڏي مهل تون چوين. پوء هينئر ئي هلندو هج. ها ايترو جلدي؟ ٿورڙو صبر ته ڪر. اڃا ڪيترو صبر ڪندي هجان؟ روز روز تون به رڳو ٻٽاڪون هڻندو هجين. نه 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 تون ڏسجانء ڪيئن تون فلمن جي ٿي راڻي ٿئين. مون کي راڻي ٿيڻ جو شوق نه هجي. مون کي رڳو تون فلمن ۾ هيروئن کڻائيندو هج. ها ها توکي هيروئن ٿيڻ کان هاڻ ڪير به روڪي نٿو سگهي. ۽ جيڪو روڪيندو سو پادر کائيندو هجي، اهو تون هجين يا ڪو ٻيو هجي. او ڪرشني، او ڪرشني، اهو ٿورو پنهنجي ڳالهائڻ کي سڌو ڪر. شهزادا معاف ڪندو هج، معاف ڪندو هج، مان توسان مذاق ڪندي آهيان. توکي سچي مچي ۾ پادر نه هڻندي هجان. او، اها ڳالهه ناهي، پر اها باگڙين واري ٻولي هاڻي اها آهسته آهسته ختم ڪر. اصل فل سنڌي ڳالهاء، سنڌي. باقي اها پنهنجي ٻولي وڃي پنهنجي گهر ڳالهائينجانء. ۽ فلمن ۾ صرف ۽ صرف صاف سنڌي، پيئر سنڌي، دودھ پتي سنڌي. پوء تون مون کي صاف سنڌي سيکاريندو ڇو نه هجين؟ ها ٺيڪ آ، مان ڪوشش ڪندس. ڪارو هجئي منهن. ڪنهن جو؟ ڪوشش جو، مان ته ڦاسي وئي هجان، تون هر ڳالهه پاڻ ڏي سمجهندو هجين. اصل ۾ تنهنجو ڳالهائڻ ئي اهڙو آ جو سڌو سنئون لڳندو آ ته تون منهنجي پئي بيعزتي ڪرين. اها ته ٿيندي پئي، پر تون رڳو مون کي سنڌي سيکاريندو هج.